إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهدي الله فهو المهتدي ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، وبعد. فيقول الله سبحانه وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم. وأنه كان رجال من الإنس يعوذون بالرجال من الجن فزادوهم مرهقا. وأنهم ظنوا كما ظننتم أن لن يبعث الله أحدا. وأنا لمسنا السماء فوجدناها ملئت حرسا شديدا وشهبا. وياهي عشرك منك بالله وضعي آية اللهات وسورة الجن إنك مثل سورة الجن يهنم بالله وتشريته سورة داسنا مارتين ميك هذا لاس إرنيس مغاشة بكم موغضة قصري وقصاب سنايتي جنيه رميوش ورسولك عليه الصلاة والسلام ويرومي ينوى وإسرفنا إليك نفر من الجن يستمعون القرآن فلما حضروه قالوا أنستو ورين ولا ننشاهي marka qisadaasa ka dhaha jarni marka jinniga markii uu nabiga Ilaahay garaadis dhugsidaayeen nabiga ku warqabay maya ka badda leelin sheegay naftisa mu ku warqabnay ka badda leelin sheegay sida raajaa ee inuu ku warqabay wa arg nabiga una leeyman han dirnay in sig leeyman han dirnay hatta jinniga wal han diri marka iimaankaas ama rumeyowkaas jinniga iyo rumeyayn nabiga qisadii uu ka dhaha jarni iyo hadalladii uu nimanka jinniga ka hadalay قال تعالى إلهي ما رئيسوني كشيك يو جنوكي إيه هذا الذي سي وأنه علي يشاني كان رجال من منه ومن الإنس بن آدن ككمد أميها ينا يعودون هان مغن قلعين يستعيدون مغن قلعين برجال من منه ومن الجن جنوك كمد أوا جنوك أتمين إنكم موضى سيد بن آدن كوكال مغل إبلا إني اللي إزقور سيدا يو لا ترد على وصاصان موضى لن برجال من منه اللي ومن الجن كمد يمغن قلائن حين ينزلون مركيو الدقان في سفرهم سعطدي وفيج مركيو الدقان بمخوف من الأقبسلة ودبده وبيو الدقان بن آدنك يمغن قلائن جنغ وفيقول كل رجل قفقست ما إراي أعوذ بسيد هذا المكان من شر سفهائه إراي مكانكم هدون كفرون نيون الدقني لنكم ملاقا كي جنغ يمغن قلائن hango sifade oo jinniga iyal soo gaay malaajo kimin galni oo kale eraay fazadu insiga may baan kordhiyeena hum ee jinnigi migan galkaas iyo migan galeen sababtii rahagan oo qwa oo jinnigi hore in kibiri oo fagaaloo meereen jinnigi sidna jinna wal insa wa jinno hortaba malaaq aan hayne siidan hayne hadana bin aadigna siidan nagani waa ku migantayno galahayaan wa marka nimankan hadda oo abseeriyalkii ama boornaaleed oo bad fiirada wasaada ay sheegay tuu kana rijaalu min al-insi abseerigi way ama boornaaleed way hayna yuuduna hani migan galaayan bi rijaali min al-jinni fida arasay wa ha eleena langoriye walta tuuge min dir kan kala batay raalaha abu uu beerkan ka antay suudnaad an dhoshay eleenka waaku xalwada waato looska iyo maarte gaxwada waato ina saasme roob marayto jinigu sunu kibire leki fazaaduhum rahaqanga gudnada ka ame sawel ina ana saasme aran leema fada soho dibi lokin gor yaane may fada sidi le walu toge wala sol ka bahay sheikh way balaki mun galay quraanka ilaahi adkaarti rasuulka alayhi salatu wasalam hani jidi taasan le kimigan galay beenti sumaati dhawaado kor malcuun وأنه علي وشان كان رجال من منه من الإنس بن آدم كمد ميها يعني يعودونها نمغن قلائن أبي سيريال كيوا برجال من الجن نمغن الجن كمد في دعار إيو هاجي سليمان إيو هاجي هبلو إيو قالتي قالتي إيو ولا غسم مغن قلائن لكي تطو ويان إلينا كسياني روب أبو وو فزادوهم مين كردي ينر حقا قوة سون هران كبريدا وأنهم جن ذنهم مين ملايانا كما ظننتم سيئسين بملايتين يا إنس بن آدمو
allan yabcath allahu ilaahay ini hambiyaane axadan qofna bacda mowtii markiisa dhimida ka bacd jinnigu naftiisaasa gaalilay dad mushrikiin ah qiyaamadii dima jar oo jinnigu ka mid ah feeri wa annahum dhannuu way maleeyeen kamaa dhanantum yaa insu bini aadamow sisin ba malaykan oo kaliyona maytaawiyeena anhu xaaliyo shaniya lan yabcath allaahu axadan in ilaahay qof fahm biyaane bacda mowtii qofka markii usa dhimidi ka bacda in ilaahay hambiyaana saasa maleeyeen jinniga si insaga ba maleeya oo kale wa annahuna lamasna samaa samadiyaa dalabniyo aran yani iska dayni inagnu korno walha ka xadna hadal eh humna wayba dalabnay istiraaga samci maqalkii ha hadowjay minha samadihijay un ha ka hadna yadamacni horta aan baradeenna ogdaa antii nabi ciise aan dhalana samaawaadka oo dhonga koro jare nabi ciise hooba dhaladay samaawaadka qaar ka mid aya bandowlaha ka saari wala ka koraayan haddana ilaa un nabi maxamed laha ka dir nabi maxamed hooba laha diri samaawaadkii oo dhon bandowa laha ku rogay meeliyo taakoyanga waayan markaasu marka haddii oo canaan ala ayaan lama sina samaa samadiyaa dalabnay rumna wayba dalabnay istiraaga samci minha inay samadiisii hortaba caadadayna haytay walaha kaha hada jarnay malaa'igta dooji oo hada dafaanay inuunu walha dafniya iska daynaya eran jinigi laakiin mayla kulmen he fawajadnaaha samadiya helniya eran muri adyeedo labuuyey xarasan waardiya oo min almalaa'ikati kamid ah heegan eh iyo shadiidan oona daran waardiya oo adagaa dahe lagmar korn waardiya oo adag iyo washuhuban dhimbilaanyayeedo labuuyey tareese oo kale wa ashuubta haddu macnaa je eeda lambarada xabadun tareesada ee wa balalayle nujuuman xidigo oo muxriga gubaasa inyee la diyaariya helniyo aren wadalika lama bucitha nabiyu sala allahu calayhi wasalam aragayto markiyo bandowlaha kiriwaawo waa markii suubana laha diri wa wa anna lamasna samaa samadiya dalabnay iska dayni inuuna samadi korna hase haatee waltaakoy way fawajadnaaha samadiya helnay muri adyeeda labuuyey xarasan waardiya oo shadiidan adag iyo washuhuban tareese iyado labuuye wa walka dhawaada fooda la geliye wa wa anna kunnaa way bahayna qabla mabacathii suubanaha biyowshii ka hor naqcudu markaaso waliyo umbaradeena jaray naqcudu haani fadheeda wahayne minha samadihijee maqaacidda makaano fidda kuraas yalle samci dhugsidow ku malaa'igtu ha dhugsidaana kuraasa kalahayna samadi fadheedana nastamic wa ha dhugsidaani ree wali malaa'igtillaahki dheego dhul ku sheenayan dawku abaara leeray dawku udurkuma dhiha leeray walaagasa dhulkaana rooreen laki may leeyena faman yastamic lanki koy dhugso is erwa alaana hadda bacda mabcathi muxamadin wa nabu maxamed markii la habiika bacda lanki samida walaa ka dhugsida erwa aanshay ila aanshayin dhamaatay yajid ma helay shihaaba rasada madfac tareese ee oo rasadan la diyaar gareeyey lahu isleylan diyaar garay madfac oo cabbaysana diya habada dhuunka la raasi keebkana mala gasan haay farginka taabashale fado suunka daare ya helow ay ka dhawaado korare lanka ka dhawaado maaha madfac diyaar e oo tareese e waad haddaniya dadlay huryow waayahay wa annaa kunnaa un hayni yareen naqcudu haani fadheeda minha samadihije maqaacidda makaano fidda kuraasa ka lahayni oo la samci dhugsidow ku malaa'igda warjowna ku dhugsidaan hakaba shalaanay walaha dhidhiigan yareen geeki hor waadaad suma yastamic ilaana haddadan lankii ha dhugsida ere samida warha ka qaada erwa yajid ma helay shihaaba rasadan dhimbilaanye oo la darbiyey lahu usliin darbi madfac tareese wa oo usliin darbi ursida lahu margaaso usudaraadisa liin darbi liyurmaa bi waaba diyaara way madfacaga cabaysanyiba maayo farginkilay taabasho fade bes heegan wa wa annaa una laa nadri wareereen marka jinnigi fiiriya laa nadri una mushiini eran sana may hayti asharun shar'iyo dhibaata uriida in lala dangliyaa biman fi lardi biahli lardi wa arlada dadshee ini shar lala fadoo haaye oo nabu maxamed diidano reed la hilaaga la fadoo haay ama araada bihim rabbahum rabajo ini la doonay ahlu arlada rashadan feerwa iyo iimaanwa wala bandowlahan ku rogiba
dadku waa muslimnimo la lafadaha ya dadku dhul ku roogo in si ijnib ah maya dadku ma hilaaga la lafado haya iyo oo qaflad ah walban ku warqabna in qimlis iyo reed la hilaago lafado haya ma oshiini arangay ka dhawa jare wa anna la nadri un ma oshiini asharun shar'i iyo bilaayi iyo hilaag uriida in la lafaday bicadami istiraaga samici maqalkan ha hadowjay waayo iyo daraadi sababti ah biman dad oo fil ardi aradun kusugun in hilaag la lafado haya oo gaal nagadaano noo maxamed diidano reed saas la hilaag la lafado haya أم أراد بهم ربهم الرشد خيرا وإيمانا وصلاحا إن ربك خير وإيمان لفضي نوما مطرحانو ساس جنك هلان لفضوها ما أشيني أرى وأنا أون منا ما يبن من أجنك الصالحون تتقفوا فيلو صوبنو أكيار بعد استماع القرآن القرآن كماركين أكسنك بعد دادان مسلمون ونغدي أرى ومنا ما يكلن ومت دون ذلك تتكاس فيل غير جو دون بمعنى غيره قوم غير صالحين دد ان فيل هينن جران ديا ابس بن ادم كون له هذا قران كون همين بان مال فسرها يو وانا دد فساد ابن ادم امروغنا دد مسلم الله انا مجرو جنغ نسازا سن مسلم غالي لي كنا وي بهان ار جنغ مي لين كنا هنا وي بهاين درايق ذوي درايق مذاهب درايق دي معنا جديد لكن مذاهب لدي عقائد مذاهب هان ان صاحب مذاهب تاسو ددد اس خلاص مختلفه فرقا مختلفين مسلمين وكافرين معناها ثم مسلمين تبيهم لي ابن ادم كبين لي ده المسلمين ده مجر او انسا ده يهود ده مجر ده كريستيان ده مجر بوذيست مجر مشركين مجرانا جنن ساسو سن مسلمين تبتيو حقات لو مسلم سني ما لها كون شيعي ما لها احزاب انت كيف فرق مع مسلمين تبتيو سن ساسو يا معتزليه خوارج مرجين تا كل ولا سن لي سن والببن ادم ولا كارغا سن لي وجن شيء وجر ما جن سن اي وجر كنا طرائق قدد و ومنا وان منا ما يبنوا مد الصالحون دد فيل السنه والجماعه اخيار ومنا دون ذلك دد او دد فيل غير المبتدعين ولا نو كنا وي بهان طرائق ذوي طرائق مذاهب عقائد او قدد او اسخلاف سنوا هذا هذه بارك ده إيراق يا دولة كدرة ما إلى نساء يصير مذاهب هو ولا سبب يوها جن نساء أصون ولا ابن آدم هذا كاره ده جن أصون إيه له كريستيان كله بوذيس كله يهود كله مسلم كله شيعة سنيين توقع برائك قيد ده هو أنا ذا نا تيقن نا ويرستن ما يقين إن لين جن خبال نين نقتين ألا نعجز الله الله إني نعجز قلاني أم بنجريان في الأرض dul kun dhatisun ilaahay in ka tabartu sukur ilaahay ajiz gali kor ay tabartu sukur maana ilaahay oo wala nu'jizahu ilaahay inuu ajiz gali yani haraban fi sama samada roro wa inta samada jeel in faqdo hiblo bahsadiya ma jartu dul ismad ilaahay meel ka fakada in in jarna taasa yaqin nin ga waran wa anna dhanna tayaqanna wala may bayaqin in hadi jiniga ana ألا نعجز الله الله إني أنهم بنجري كورنا ينعجز لي كورنا في الأرض أرض أتي أنهم كعجز لي كورنا ولا نعجزه إلهي أنهم عجز لي كورنا هربا شورون أنهم كعجز لي كورنا تنغي هذا هاي تيا يكين نين نغتيو وأنا أنه لما سمعنا الهدى قرآن كوقتي أنه إني آمنا به قرآن كرميني فمن يؤمن بربه ربي جيلان كرميو فلا يخاف فهو لنكو سيئا لا يخاف مقوب صدايو بخصا نكسا نقساميو ومن حسناتي حسناتي لنقسامي ولا رهقا ظلما مقوب صدايو ظلما بالزيادة في سيئاتي وما تدي سوء زائد لنكدرون مقوب صدايو معنا وأنا أنا لما حين حالك سمعنا الهدى هنونكو نديغني أو قرآنك آمنا به دد أنو نومت الرمي ينساسة ولا سري يبنى فمن يؤمن بربه لنك ربك رمي إلهي وحداني ديس لنك رمي وعبادة سر فلا يخاف فهو يا قدراز فهو لنك أصغاي لا يخاف مكو أبصده لك بخصا أسمان قوي لأنه أسمان قوي يعني ولاجي ولك نرف هذا بخصا أي نقصا من حسناتي حسناتي إني لن يرفو والمارتي لك قادة مكو أبصده ملك أسمان قوي
ولا رهقا ظلما اي ظلما بزياده في سياتي ولو اظن لها ان انا لفكر صار قناعي طبي اوكل يعني ول طبي اللي كسارون مكوف سداسو وانا ان منا المسلمون جنيجي ميلين ان ما نومد اد المسلمون ان نومد الهي ان استيبي اسلام ومنا ان ويب نومد القاسطون هانو جائر الجائرون بكفرهم قال لما جاء السبب تي ان برمن فمن اسلم على انك هدم اسلامه الهي ان استيب فاولئك قد كاسيو تحروا وان قصد ان رشدا هنوما قصد هدائي وخيرا قصد واما القاسطون هاني ايلا حقك الله فكانوا هاني ويب هادنا حطبا جابوا جوريا هادن لجهنم نار جهنم غايتي حطبك ويب وقود ولا جهنم لك شدو جابوا جوريا هادن هذا جنب ما يلا جنب ما يلا كابور نار لا كابور نار من نار له بوا سمعنا ان غبي ديو جنب واي بل لي نار تا شل حوق بدنت نار تا تن هوغ لي تن تور درم امس جنو هو نار لا كابور نار تا تيريس نار كه هوغ بدنغ لي جيري ول غبي ماي هو ان نو من المسلمون المسلمين ان نو مت او ار هو من نا مي نو مت القاصدون هانو لي هدم بر من حقك لي هدم معنا فمن أسلم على إنك إلهي إنس ديبي حقك توسي فأولئك هانا سؤال مسلمين وجنك كمدة تحرروا رشدا هنوما قسدهم وأما القاسدون هاني اللاحدا قاسد جائروا أقصد مركي ليرو عادل نغدا مقصد وأقصد إن الله يحب المقصدين لدك عدالة هانا سؤال لكن قصد هو لكير جائروا فلان قاسد هو لكير جائروا لنجور فليوا وأما القاسدون عن الله لأنه إلى ذن فكانوا وي هذا حتى من جاب يلي جهنم عن هذا هو والله استقاموا على الطريقة لأسقيناهم ما أنا غدقا قل أوحي إلي أنه استمع نفر من الجن أوحي إلي أن لو استقاموا أنهم يو لو استقاموا حديد توسنا فذينو على الطريقة طريقة الإسلام ودد الإسلام كديك هيك أغفذين أبارك ديري دار خير مكة تضبسين أبارك ديري خير ولا أبارتون سين هاي تكسال سنة لرا جدك إسلام كبرن تنغ لو جدك إسلام كتوستن لو استقاموا على الطريقة والمال سين وايسن لا أسقيناهم مي ورابي فنيري إيب ما أنبي أو غدق أن فرد بدن قد إيقوف بي رايان عادي أراد أن دبولين غدق أن معنا أنت فور إلين قرانة إرادة قوم بيد دبوا لين لين هانا سوق ده داك في الهبيان يورا بيل لين لكن قال بعدين هم مسلم عليه والمرسين واسنا روب كازمين ورا بيان اللي نفتنهم إني أن جر من فيه روب كسبب جي برواقة لك كويس روب هو بقوة ده أراد إي أهرون نقت لتدريج امتحان كويس هدن إني أبغى رئيس إني كلا وما يعرض لك جيسد وهدبه عن ذكر ربه ربي قرآني قرآنك لكي كجيسدو او ان رمين او ان اخرين او ان كتغن ها نسلكه ويب قليان لنكاسي عذابا عذابا قليان عذاب كاسو سعدا او نبورها انساقا ولا يعني بور قارد درسادو لن بسي اما عينبك درسادو لن بسي خيسيس انسارا انك اللهم انك درسادو برتيب لنغرغان adab saas oo kala dad ansaagaw adab ka sagiliyanu la ke quraanka ki jeesid wa hori ho saka adabana mana wa anhum an ahla makkah min kan reer makkah oo abaarta ka dhiri laakin al ibratu bi umumil lafz illa bi khususi sabab waayen nan gala lan ki jidka ka birmo ilaahi imtixaan la kulmiye hoob jidka ka toosan hadana wa ka walan higa jeesaasay mana reer makkah shiri diyo leema وأنهم لو استقاموا هدي وتوسن هذا فذينوا على الطريقة ودد الإسلام لا أسقيناهم ورابين لهين ماء بي أو غدق أنفرد بدن هذا سومالي تبكم كباوة يسنت مل توسن له هدي جدك لك توسن فذي ماها سهريرتون والك بحر لهي ماي ولي فرع لابن سومالي كتابك ولي والشيغة هلي ماي دبتز مل هايو لا أسقيناهم ورابين لهين ماء بي أو غدق أنفرد بدن لنختنهم سينو ان جرم الدراديه هي اراد برواغ ان كوير اللهين فيه روب كسوج انو كجرم الا نعمه هو كويت هذا امتحان هدبرو اني الك شكر ياسي انك الدراديه
هذا وما يعرض لك جيسد أو هبل مال أرم لن ألا لك جيسد عن ذكر ربه ربك القرآن لك جيسد القرآن الكريم كي لك جيسد أو مفضاو أرم نسلكه ويب قلياني عذابا عذابا قليانا عذاب كاسو سعدا لبا موي شاقا موي عذاب أم شقا خفاقا وبرهان تد أنساغاو عذاب كاسي جيانو وأن المساجد وأوحي إلي ميلها إن وحيوذي أن المساجد ميلو مساجد مكان سجود مواضع الصلاة ميلو صلاة دلين كتلق علي مساجد يوم والعيالك لله إلهي إسك اللوة سذية إبادة إلهي اللي إنك ترق علي ها فلا تدعو أن أهب الدين فيها مساجد أتية مع الله إبن معدود أمعجي أحدا أفكار لأهب الدين و. ها بأن تشركوا مساجدها قال لي وأن هدن إلهي الشريك ولايته مثل لك لي شيخ مساجد كما يلين بسي إلهي إبادة ديسها إلهي لك توق مساجدها قال لي ها إلهي لي توق لك قشنك الاسكو دافو كما كانت اليهود والنصارى يهود النصارى ساسهايتوا إذا دخلوا كنائسهم كنيسي ومركيها قلان وبيعهم أشرفوا مشركوا العرب نيونا ساسين غير مكة كعبدت لنجي ميكي يالي مسايتك قداشي ميكي يالي سيدة بغل إيوة ما زاد أو صنم مثل أنفاس الله ريبا وأن المساجد لله مكان سجودية كمواضع السلام ميلو عبادة لإنك التلق علي أدعراض أن إله إليه الله لكن مساجد السجون إله يلي ميل لي التشريف وين ميل لم يتعن ناقة الله أوكل هل لي رأي ما يقالون كلا نفس أي له إله لي ملا لكن هل لنا بس على ميل لي ناقة الله هل لي إله لك مساجد هذا ميل لي بيت الله لك ما إذا هان كان نفتيه أي له إله لي لي لكن كان ولا داري إذا هان كان ولا داري إذا هان كان هذه بارك تهين تجوا بلعنة للبرية سمع لكن مساجد مرتين هروا مرتين ولا هو يسدي ما هي أول موسك لك في غير إذا هانك كم جاد لك أمر كور لكن ما هي إبادة لك هو يمينه إلهي لك التوبة ولت كده وران لك آخرية إلهي لك بريء بس صور أمر يبلغ لك بريء هو بنا قت إذا كلا لك به وأن المساجد لله مساجد إلهي الله فلا تدعو أن توجد مع الله إبن معجي أحد أنقفنا وإنه حالي وشاني لما قام عبد الله إلهي الدونجي مركي سرمي ومحمد النبي صلى الله عليه وسلم محمد كي نبغ هاي الدونك اللي شغو كاسا مركي نبغ إلهي سرمي ميل البطن النخل اللي رأي صلاة سرمي قرآن أخر يو قالي يدعوه يعبدو حالوس إلهي جي آبدون صوبن سرمي كادو جنيق ميسيغينا المستمعون لقراءة نو قراءة سجنيق تكسداي ميسيغينا يكونون إني ينقض عليه النبي كل شيء لبدا كلبد أكل كبد دفج أكل كبد كله ولك سكبد معروف وياه ملية دفك كله تارك ده أو إسكي يو مرت هم بسيط يو مرت يكلت يو مصايت يو والبدن مكسرنا نبغ إلى أنت سيد كبد دفجي هم إني هكتب بدن أكل يسقى عليه سكران كله إنفضاعه ديا وأنه حالي يشاني لما قام عبد الله إلهي الدونجي مركز سرمي والنبي محمد عليه الصلاة والسلام يدعوه حاله إلهي عابده الصلاة سرمي ببطن النخل مكان كبطن النخل الإرائي مكي الطائف بطيو هاي مركز سرمي قرآن أخر يو سرمي كادو جنيجي ميسيغانا محبا يو قرآن كان قبان يكونون إنيو نقدا عليه سوبنو كرشي libadan kalibadi oo kale kibid dufje oo kale in iyo nagaran asigaan wa hada kibid hore eho oo hore culus eho arir hadeeg oo musaa'i isin waysnaayna dhooshay suculus lan dhawi oo kale waadiya qaala ma raysu bana alayhi assalatu wassalam mujiban lil kufar gaalad soo in jawaabo fi qawlihim irji amma anta fi gaalada ma ereena muhammad walaan wad ku suunta توحيد توحيد من الشيخ يتحكى النووي ولو أنه قشن صداحنا نيلة قشن صوي فواي داتكونا كيلا الله يتمان الدنيا إلهي دون جيسة كناغتي والكو هركوي ونين نورتلاتي هرتوك قريشة هايتي قرابضا ينو أت ونك بباديانا لكن سؤن أن نيلة هاو إره وكاسا نوو إلهي ميلي فيري دعلا ميري نوو إلهي وصوح ذلكاس جوابو إنما أدعو ربي يري
أنا ربك إلي أبدي وري ولا إسن شيئا يتعلم كجروا وأن أسيء بالبادية والله يعصمك من الناس ما هنا أمرك إلي أن إمدى ما بن أدن ميدي لوري ولا أشرك به أحدا إلهين شريك من وراء إسن مشركين أتنوا ما يستدر صدقرنا مرة قال النبي إلهي مرة قل نجرت غراء راسه قل إه النبي إنما أدعو ربي أنا ربك إلي أبدي ولا أشرك به أحدا إلهي كفن من ودا جيو ده إسين المشركين أتين ما يستدرس ذو قرناو قل ده النبي إني أنا لا أملك لكم أنا مسين ملك يو ده ضررا غيا بعض النما بعض مسين كويل قل ولا رشدا هنون مسين ملك يو خير إيو إيمان مسين ملك يو بعض النما ده إيو هنونك إلهي قانجيزا كسوغنيو إلهي لانكفاد أسيها نونية لانكفادنا أسيد رمية أن والشيغولة كورقيادة شكرا ما إلا إنان والسنشيغ بس ما علي إلا البلاغ قل للنبي إني أنا لا أملك لكم مسين ملكي أو ضرر لب إي غيّا لكويدي بعض النموات ولا رشدا خير مسين ملكي أو إلا بلاغا سين اسكيريني هذا إلا بلاغا ديرسيو و إليكم هجين أن سين درسي يوم من الله عنه عن الله إلهي هجين أن سين درسي يوم ما هنا إيو رسالاتي إلهي رسالوين جي ما هنا ولا إلهي هين بيها إلا دري إني أن سين شغ ماي أن هنو إيو ما رتي بعض وأنا شغل يمد قول النبي إني أن لي جيرني مئبت بادي يوم من الله من عذاب الله الله عذاب هجين عسيته الله هدي أن عاسيو أحد قف ميبت باريو ده أولا أجد من هلاو ده من دونه إلهي غير جي ملتحدا مكان مغن قل من الله دي أوكل من الأنقل إلكي أوكل أنقل إيه أنا قلو مهلاو اسم ما إلتين كويني لقشن سوي ميلي دينا آسنا موه أن الرسول كدون هاي توحيد الله إن ديري هو اسم لي سن لقشن سوي نغدا آسي نغدا هو بان آسيونا لفاغي بان غفصة دابوه أي بدباديه أي هبو قده مجروه فما منكم من أحدين أنو حاجزين قول دايني لا عملك لكم مسين ملكي أيو ضرن تبئي ولا رشد هنوم إلا بلاغا سين اسكرين يادرك إلا بلاغا ديرسيو ومن الله إلهي هجيان سين ديرسيو ورسالاتي إلهي رسالوين جي ما هنا أنو والكلم سين ملكي أوده قول داين نبيه إني أنا لن يجيرني مئبت باديه من الله من عذاب الله الله عذاب هجي إن عسيته الله هو بأن عاسيه أو إسان سين لقشن سدا أحد قفن مئبت باريو ده أنيبا بحركة ديادة أي أي مياو أولا أجد أنا من هلاو ده من دونه إلهي غير جي ملتحدا مكانو مجن قلوة ملتجع مكانو أنقلة إينا ما هلاو فيد لن يسين لقو يتنع لسين بيدا أنا ما وما يعصي الله لانك الله عاصيه ورسوله ورسول جي عاصيه في التوحيد توحيدك كعاصي افرم يؤمن الهي وحداني دي سي امرمين فان له لانك اسمي ليا لقو بلوهيي قبصير لي نار جهنم جهنم النار تي والله هاول لي هو اذي له قبلو خالدين فيها حالي اكو ورايان قد جهنم مركيو قبلو ضيانا سي اندلان قد فيها ابدا ولي خالدين والله ما قلنا أبدا قلنا كذا ولي جو حالك وارا يوم كجراوة حتى إذا رأوا مركيو أرغن قال هذا ما يعدون به ولا يولين يبوها يوم من العذاب عذاب كأه كان الدنيا وكان آخر والله ما ضبط فسيعلمون أغاد الدونان من قف أغاد الدونان هو أسوب الضعف تبردر ناصرا هليه جيك تبردر أما واقلوا يرهم بغنو عدد تريد لانك لانغاب كيوان يبنو لانغاب ما لأيرا لانك لانغاب كي تريد سير ايو لانك ضعيف كيوان ناصر جي ضعيف هده مدي عذاب كلا عرقو اغادت دونا وان اغادت مالتي بدر مالتي بدر يو اي ناصر جي هاي شيدان ناصر جي هاي فلما تراءت الفئتان نكس على عقبه لما دي عيد مركي حسو بها شيدان مركي ملائك وها هو غداس تلقي سمد اسكير ملائك هده غاسو عرقو هلوغا والكدي أرغازم إلى ماي أنتنين كتباسير إني أرى ما لا ترونا والإسان أرغا هنا أرغا هنا وانا أنت جيك هالك جوه ولي لي لطيسة إلى بدك على يال إرفول يلي يلا هاي مركو كوب جوه هنا هو عذابك كويو عذابك سئد نسيدي بدر أوكله
أما عذابك آخر كي قيام أو كله هو بكوي يا مدرسة أقول دون تان اسمه مؤمنين تان لانكو أو لانجاب كه هو لانجاب هذا ما راسه مؤمنين تان لما دم حبوا حبوا قبضان هي أرجل لانجاب له حبوا قبضان أو كل مدرسة أقول عمر هو ما يعصي الله ورسوله الله يرسل دي لانك عاصيه أو مشرك نقضه فإن له نار جهنم جهنم النار تي وليه وبنو وليه خالدين فيها حالك واريان أبدا وليشو كجرايان هذا جهنم حتى إذا رأوا مركئي أرغان ما يوعدون ولا اللي يبوحوا من العذاب عذابك فسيعلمون أغاد الدونان عند حلوله بهم يوم بدر أو يوم القيامة قوة دقالك مركئي عذابك كهبس دي يمي أغاد الدونان من أضعف لنك تبر درنا الناصر كان قرقر وهجي ضعيف كهو المؤمنين تأين قرقر ملائق هن قال لنا شيطان إلهي ماري فقاتلوا أولياء الشيطان إن كيد الشيطان ها كان ضعيفا والمقتر أما هو أقل لنك يران بدنو عددا تريده جك يران بدن يأغاد الدونه والإن أدري أنت ما ينكع عشرك التفسير في القرآن الكريم والسلام عليكم ورحمة الله وبركاته.